مويان انت كالي انت كالي وكدر وكد يقنشو يبهل كي ويكال درين ابو عم حسن تاي ابو حتى انا اكاي خلافك ودحي دولة الفدرالك الصومالية يا مامولك جوبلان يا تينا الحكم وحشي راس كامبوني او هامش لسكو هيستي عينك دولدو اي جوين انا غودون كش غودون ان عينك دولدو غلان ان عينك جوبلان مال 4 كيلومتر وجرت بالي هذا هو 4 كيلومتر 4 كيلومتر يا ليه ودريم كرتا ان اي هوب اد علس وقريها لو دوبود لها دشيكا يقول يكره او ايغنا لا شيغ ان ليدك دياراده هيين يا عيد اد اترا بدن امامك جوبلان هلكاسي كينن diyaaradihii shirkadaha ee dowladmadka ee Soomaaliya ee waa lagu wargeliyay halka ay joogan Jubaland muqaal bay baahisay halka ay lidka diyaaradaha uu ku rikaban yahay ee la qab qaybta badda ah qayb ayaan ay ku jeediyeen muqaalka markii la baahiyay waxaad ogeyd maalintii koor Jubaland waxay soo rogtay in aan gabi ahaanba wax dowladmada aan iman karin diyaaradu waa ku yimid ayuu jabiyay xayndaabki Jubaland Jubaland marka ee muqaal waxay baahisay ee cadayn waa inay ku qos qaataan inay Jubaland awood u leedahay kadib diyaaradii waxay soo saareen inayna gabi ahaan baraaskan boon u duuleen dawladdii federaalku way xanaaqday ayagana Jubaland oo dilba soo saartay may iyo koonfur oo dilba koonfur oo dhama ilaa Puntland Puntland marka laga reebo muyaan koonfur oo dil wax u duulin ma jirto wax duule male ilaa baydha wax ka dhigir male haye ilaa baydha ilaa dhuusa mareeb haye واحد دياره هدينا رزق منين مالك انا ما بعد سن ايربودك ادر عدد ددكو مالك انا مره لوه هي واحد بح يا مال جق هي جق يا جق مغرج ايا كدعد ما حلا اسكو هيستا وحلا اسكو هيستا جوبلان رزق موني عاد عيد ما نراعي يستراكيل يدجيني سنه الكاس جوبلان لو الدنيا وحي درتي ماشي دونها كدعد الههم قيامه الكدعد ما عيب نقطة وليد أنسون نغنين إن الديار ضيقة بدأ قليل دون يجيب حلس عيب بدأ أنا أقول عدود بدأ أنا أقول عدود أما أسكير على صعب أو لا فريد كلا زار هذا أنا أدخل بيها سلك وتجيزان هل حب هذه لو قلنا أنت كلا مرك قوس خالد دون ديار ذي واحد وهم يجي حالتك ماشي متجين مرك بحاس وحري دولة الصومالية ما هي ستو ديارة ميليتري أو ستو سنتي ودوشو halkaas ragab geyn kartaa ila ku helo kutirka waawinkee de aan ayagu meelahaas miday karaan kuwa saas kala ma aha meelahaas kala aadi kara waxay qaadaan baa kutirka hadda ay dowlad Soomaali soo gaatay waxay qaadaan baa la yiri 8 askin 8 baa qaadaan baa la yiri de dowladmad ka dhana diyaarad ma aha waxyaalaha soo kabad baadi kartaa waa diyaarad qararar inteed xagga laga soo maqli ayo wadanka soo geel halkaas lagu burburin kara diyaarad waxa la dib u hawo inteed aad meesha tagtaal raba ma fahantay ciidanka go'doona galeen baa ciidankan canjeerada muqdisho lagu soo dubi jiray loo keeno waxa ay culaan dhul muqdisho lagu soo diyaarin jiray maalinka sadiyaarad bay iman jirtay seed wada shidaalki yaa go'ay xaaladu jiq bay taagantay waxyaabaha la yaab kale waxa ka mid ah dalada dawladdu ay ku ceebaysantay ama ay ku fashilantay ciidankii la rabeen intii la qaado Jubaland ka soo baxay in la geeyo kuwa kale ciidanka federaalka lagu sii daro kuwa kale ay soo socdaan waxa la yiraahdaa iskamoon waa in lagu diwaangelin muqaal cajiib ah waxa soo baxay dawladda Soomaaliya ee fadhiixa ku noqday ciidanka la diwaan gelinaya gabi ahaanba telefishinka qaranka wuxuu baahiyay ciidamadii liyu booliska ee deegaanka Soomaaliya kasoo jeeday ee ciidanka Jubaland kamid ah ay soo dhiibay bas uu baahiyay muuna baahin ciidamadii koonfurta Soomaaliya ku dhashay ee maartay Jubaland kamid ka ahaa ee gobolada Jubaland degmooyinka tuulooyinka ku dhashay dhamaantood magacyo meesha ka saaray waxa la soo baahiyay ويلل كوهالا يا قايمة كميدة في حماري بحكي وضع المكا وحالا لا عارف ولو دعوة تغيه عيدان يتوبيا كسماعي خمسة الديرا عيدان كو عيدان سودي مي عيدان كي جوبال لامبا لو بدالي عيدان يتوبيا كسماعي خمسة ويسو سودي مي يا لو بدالي شاكدي شاكدي قبيالة دي قادي مرك لا تليا حشق بيا وحوش شاكي انا لقرام مين كرين عيدان كان تابر كي يتوبيا هست وخلت الدولت قرارك يا قرية زيلة حاجات كلها لتي في غبا كل شيء حاجات كلها لتي ااا محاكم كل شيء سلحات بعد سلحات بقول شيء حاجات كلها لتي ما الهبلان كل شيء هذا وضعي إنا للدوان جرين كيل بعد مغليس نبى بحير دوبوي ما كل شيء
حاجات كل أشياء ليه كلا عدي ما كل أشيء حرشين ما كلش حرشين ما كلش محبور ما كلش وجو واحد عاد كل سيدنا يا سكري وقوي حاجة وقوي كله جوب الآن يا أفمدو يا كل شيء إلى الجبل إلى الجبل الجديد كل شيء لما ما عاد لما شيء ولا قري أنت بس رسوجين ده أنت اللي قلها بحياتك وبهدلات إلا ده جوب الآن عيدا كان هذا لما كرمينا يو هذا عيدا كان لقرا يو ميديا هلا توصل يا مين عيدا كرمينا يما هذا ما هل بلودي أم ولا ترحيل ربا عيدا كان لقمة درب ولش هذا جود وين بيرتقى الآن جود وين يا جود الآن أتلاقي حاسس محمد قرار الحصاق اكس تويتر جيزة كي أمنك ها عيدا توبي كيمد قرن سوما لدمان فعيا إن الدوان قليل وخلط قبيل هذا الكيكاد جوب الآن كسر تجا قرن مشار سينا يا نمالة ولش هجاج هرت الله إنتو حالا ورت حسينا إذا جوب الآن دي نسكت حجوا إني ذات قرر يقرأ على كويس ستين ما فهمت حسن نوا كلا جيم وين وسكينا ما سات شكتها مالك عاد نيكا قرارك مرك سو قري جوب لهم حالي 90 ديكري يو احمدو تاغير هلا بالي تد سو لابت تاغير ايش زيد يا سو لابت ومرك ورك تي مرك لارك اودي حسن اه ددك كو هاريس يو ددك وحدي وحا كميده اودي هيرجيب المدحوينه دهي بيلي سومالد كلا قاد قادي ايدهي دارود كو ماينورتي ميجورتي وخي كو كعي رغاس حسن لا تنياج زيد وحال ولي ما عيدن جوب كين بعد عيدن نوغ دغي ور وا ويلر سومالد سومالد كو رغ دستور كي لخدنكي ويل قفك سومالي ميل كسر سومالي بوا كورما لقى سعره حسن محبة جديدة هي ويلش أنا سومالي ده نقدنا أنا عضين دون عتك دورشة عضين دون أيو جديدة هذا وحال الشيء هي عيد كراس كان بوني توري إلا جديدة إلا قاضي وحسن جديد إن خص هذا قضاهم بكون جيران وساعات كسر لقيا بين الديب أقصى لقان عيد قاضي أنا هرا اللي جلني عفس بارمنا وأنا دهم بالأوبا ضنت على ليه هي وعيد جبل السود يبان وسوا عرنا هذا حبه وحش شيء هذا أنا أي أنت حنقدر ده محمر لو قاعد لا أي سرجال الناس قاعد عارفين وهذا مرح أنت عندك على كلا سعره ميلا الكلا جيجي هذا اسمه ميل مو في عندك بيبدين وحقه حيسو جيران بليجري وقران بقول ترى لابس جيران بليد ما فهمت يسو جيران أتى أنا حلا حبض اسمه فرن بلشيجي هو مرد ما يدي سرجال شو عندنا وراء حبض على جوجو كذب الحلي مر بحبض له مغلا ليه مركب حلو ملايين يجيب له زوجة رتي لكن لحظة ده حد بليد حد ولي خلافه تاجم بلي ولا ليه هنا حبرنا لوقا انا كم انه هلكن جبل انو صورتن وقا قوتن والله يسام برتن باش انا دافيه كون وحيلا ونور عقدمان انسان في زال قال وجبل احمد كوريا وانا جبل حوس عرفنا كبد بدن عيدك قرن مخصوص ولا قرميون عيدك فدرا لا لو كلا فرديو لكن انا غوتدي حدنا هالميل بدن هالميل بلقي يجي جبل كسو حرب ولا ليه جبل دفاعك قال وحار وح سوني ما هذا جبل هتصورته وانا ما كان لقبته توه لين جبلان حول عيدك وخيار قرمة سويسين بالله ما فهمت مركب ماشي شرقول وين أرت أيا كسر سعدة حسن الإيقا لو جل سو هاي ما دحورنا مسعود وشاقي حسن وحيري كوا لش قينا يا أيا فشلنا يا بي حسن ضل كان تقال بوجهية إتوبيا دولان وعدا يستطيع وشاقتا إنا دب وقر نقول إن وحش سمالا لقش ولما نسكت ده سيل عديك لا كوا كان لحبي عنلت كونفرت سوماليو أما إنا قبسترت إتوبيا wax Soomaaliyo ee min santay inuu dal yahay Itoobiya totally ma jirto barnaamijka Itoobiya waxa waa inay Soomaaliya totally la wareegto waa badan midnimada laga hortay karaa Itoobiya markaa haday maanta Itoobiya ay Jubaland uu Ahmed Ullaah leeyahay Itoobiya uu dhaw warkismaayo noogu imaada kale dikidana qabsada Itoobiya sirirta Hassan ma yar uu kismaayo kasoo weerar maayo baata rasgamoon imaan la yahay meel ciidanka xuso mariye la yahay markaa Hassan oo taada goosha miiska dhigto ummad Soomaaliyo aan aad ahay warwaan khaldamay laga raalaha uska jooga ras kambooni ila loo yaad ka jooga uskugu wac ila din war imaada dhe wanniman yahay waxa hadda aan khald ka hay Soomaali si loo difaaco oo midnimo lagu difaaco aan ku sii hadan xaq aan iska dhigi bal midnimo dalku difaacada dalki Soomaali waa lagu kala tagay nin walba wado ka baxay Xasan baana masuuliyadda iskale Itoobiya gobol geeday qabsatay total way la wareegtay waxa ku dhawaaqday halkan Itoobiya laga xukumo jubaland wadooyinkii ofurtay hadda ninkii ahaa hebal wuxuu ahaa dhumaale ma wasiirkii arrib wasiirkii amniga jubaland ee ragadaha ee dhawaan markuu tagay wuxuu tagay dolow uu tagay ciidanka dawladda Soomaaliya ay qabtaan ciidanka dawladda difaaca hooyada den shaqada ee hoggaas xaqiiqatan hal in la raaciin Soomaaliya dawladda Soomaaliya ka hadda saaki ciidanka dawladda la socday ee qulqulay gobolka yaacay uu la socday asaga hor urday wasiirkii amniga jubaland madaxa uu la qabanaya jubaland waxay media markaas ku qoreen soo dhawaa ciidanka Itoobiya di xasar oo adaa burburiyay arkada ma leena
وكاس أديات بمثل هذا وديال كاسي وحوا شدة واسوي أنت بدك كفالة ده حال ذي قدم بجيس كأفريقيا برا مشكلة فقط ده واحد جانا كقولنا ده نتنا نزيد بقول بدون ما تكمل ده بده ما عندك يتكي الناس لا يلا ما تقولي